اولو تانری‌نین آدی ایله بوگونکو قورولتایدا آی رحیم‌زاده. بیر مقدس قورولتای یاراداجاغیق. بیر بالیغی یاشادان سو اولسا، بیر میللتی، بیر دیلی یاشادان، بیر فرهنگی اونو یاشادان دیلیدیر. آذربایجان میللتی، آذربایجان ایگیدلری، آذربایجان قهرمانلاری بو گون دوستاقدادیر. ندن دوستاقدادیر؟ 15-مینجی ماده قانون اساسی، دیل، آنا دیلی. 19-مینجی ماده، اقتصاد برابری. 27-جی ماده قانون اساسی، حقوق برابری، حقوق شهروندی. بونا خاطر، بونو ایسته‌مک اوچون زیندانلاردا آیاقلاری‌نین آلتینی زیندان اؤپر. قارا میله‌لرین دالیندا سیامک‌لر یاتیبدیر. سیامک‌لر اؤلمه‌ییب. بورا ییغیشان هامیسی بیر سیامک‌دیر. بورا ییغیشان هامیسی بیر سیامک‌دیر. بو گون سیامکین شکلینی بیز باغریمیزا باسیریق. آمما یقین بیلسین دؤولت، سیامک بیزیم اوره‌ییمیزده‌دیر. جانیمیزدا یئری واردیر، قانیمیزدا یئری واردیر. سیامک تک دئییل. سیامکین دالیندا بیر میللت دایانیب. آذربایجان میللتی. شرفلی میللت. اوغلو بابک کیمی قهرمانی اولان میللت. بو قالا، باز قالاسی، آتا بابک قالاسی سیمگه‌دیر. دوشمان قارشیسیندا، 22 ایل دوشمان قارشیسیندا دایانیبدیر. ظلمه باش اَیمه‌ییب، اَیمه‌یه‌جک اونون جاوانلاری. سیامکین یولو بو گون داواملی اولوب اولاجاق. سیامکین یولو داوام ائدیله‌جک. زیندانلاردان آزادلیغا دوغرو یول آچاجاق. یاشاسین وطن، یاشاسین شرف. شرف دئینده دیلدیر. دیلیز شرفدیر. بو شرفی ساخلایین. یاشاسین امک.